إذا نبداو الدرس ديال لا ديريفابيليتي دون فونكسيون نيميريك. يعني هذا الدرس سبيسيالمون بوغ بروميير اني بكالوريا. إذا قضية الاشتقاق ولا اشتقاق دالة لا ديريفابيليتي دون فونكسيون. إذا أول حاجة غادي نديفينيو في هذا الدرس هذا في هذا لو شابيتر هي واحد الحاجة تري امبورطون، هي لا باز ديال هذا لو شابيتر هذا. إذا نديفينيو le nombre dérivé d'une fonction en un point d'abscisse A par exemple. Il a défini le nombre dérivé d'une fonction en un point d'abscisse A x0 من A من x0 سميوه حنا نديرو A. اوكي باش ما نديروش x0 شويه كومبليكي. اذا هنا لو نومبر ديريفي دون فونكسيون f en un point d'abscisse A. إذا شنو هذا لو نومبر ديريفي؟ لو نومبر ديريفي هو s'il existe ماشي toujours existe, s'il existe إذا le nombre dérivé d'une fonction f en un point d'abscisse A et quoi? C'est la limite de f de x moins f de a sur x moins a. Quand x, la limite quand x tend vers a. إذا كاين هاد لا نوتاسيون الأولى، كاين هاد لا ديفينيسيون الأولانية. إذا شنو هو لو نومبر ديريفي؟ إذا أبخوندر. إذا لو نومبر ديريفي دون فونكسيون f، لو نومبر ديريفي العدد المشتق ديال واحد الدالة f en un point d'abscisse A. من بعد غادي مابقاوش نقولوا en un point d'abscisse A، نبقاو نقولوا en un point A باش نختصروا شي شويه. إذا en un point d'abscisse A est quoi? Et limite quand x tend vers A de f de x moins f de A sur x moins A. إذا كاينه هاد لا ديفينيسيون الأولى. شنو كنعطيو هاد لا ليميت؟ كنحطوها كتساوي شحال باش مابقاوش نكتبوها بحال هكا. لا ليميت هاد لا ليميت كامله، هاد لا ليميت ديال f de x moins f de A sur x moins A quand x tend vers A نحطوها هي f prime on la note f prime de A. Ok, f prime de A. C'est une notation. هاد لا ليميت كنحسبوا هاد لا ليميت. هادشي علاش درنا الدرس ديال لا ليميت هو الاولاني. كنحسبوا هاد لا ليميت، نشوفوا نديرو اكزومبل. كنحسبوا هاد لا ليميت تقد تخرج لنا هاد لا ليميت تخرج لنا عدد، يعني هاد لا ليميت تقد تكون فيني. سيت ليميت peut être finie. دابا معنى peut être finie يعني هاد لا ليميت ملي حسبها بقى كتساوي عدد. إذا هاد لو نومبر ديريفي، هاد لا ليميت سي لو نومبر ديريفي تقد تخرج لنا عدد. إذا هاد لو نومبر ديريفي في هاد الحالة راه اكزيست. هادشي علاش قبيله قلت لكم peut être exister peut être n'est pas exister. ياك؟ إذا تواجدات هاد لا ليميت يعني كانت هاد لا ليميت فيني يعني كتساوي عدد ماشي بلس l'infini ماشي moins l'infini. Alors on dit quoi? Si cette limite peut être finie dans ce cas شنو كنقولوا؟ بأن f est dérivable en A, dérivable de point A. Si cette limite est infinie, إذا كانت هاد لا ليميت est infinie زعما كتساوي بلس l'infini ولا moins l'infini، alors f, la fonction f n'est pas dérivable en A. إذا هادشي اللي كنقولو راه تري امبورطون. إذا شنو لا فونكسيون f فواحد لو بوين d'abscisse A. فونكسيون f فواحد لو بوين d'abscisse A. تقد تكون هاد لا فونكسيون f ديريفابل في لو بوين d'abscisse A وتقد تكون هاد f n'est pas dérivable au point d'abscisse A. إذا شكون اللي كيحكم؟ شكون اللي كيقول لنا واش هي ديريفابل au point d'abscisse A ولا n'est pas dérivable au point d'abscisse A؟ هو كنمشيو كنحسبوا هاد لا ليميت. شاش قرينا الدرس ديال لا ليميت كنحسبوا هاد لا ليميت هادي. La limite de f de x moins f de a sur x moins a quand x tend vers a. C'est le nombre dérivé.
كنمشيو كنحسبوها لا لقيناها سيت اون ليميت فيني كتساوي 5 ناقص 4 1 على 2 كتساوي عدد ماشي بلوس لانفيني ماشي مور لانفيني الوغ اف اي ديريفابل او بوان دابسيس ا ولا كانت ني با فيني كانت كتساوي بلوس لانفيني ولا مور لانفيني اون دي كو اف ني با ديريفابل ماشي ديريفابل غير قابله للاشتقاق او بوان دابسيس ا شوف انا ما نقولش او بوان دابسيس ا نقول غير اون ا باش نختصروا شي شويه اوكي كاين هذا لو نومبر ديريفي سي سا لو نومبر ديريفي هاد لا ليميت كنسميوها لو نومبر ديريفي وكاين كيما قلت لكم لوطخ ديفينيسيون كاين دو تيب دو ديفينيسيون كاين سي لا ميم يعني كنديروا واحد لو شونجمون دو فاريابل كنحصلوا على هاد الثانيه هادي كنمشيو كنحسبوا لا ليميت دو اف دو ا بلس اش موان اف دو ا sur h quand h tend vers z. C'est-à-dire qu'il y a نفس la limite soit ok soit نديرو هادي soit نديرو هادي ولكن اغلبيه غادي نستعملوا هادي اوكي غير باش لا تصادفنا في ليزيكزارسيس تصادفنا مع هادي نفهموا بان هادي راه هي لو نومبر ديريفي دو لا فونكسيون f au point d'abscisse petit a اوكي اذا فوالا هذا هو لو بروميير بوين اللي غادي نشوفوا في هذا لو كور هذا هو اهم بوين بالنسبه لي هو اهم بوين اذا كيفاش نشوفوا واش فونكسيون اف واش الي ديريفابل ولا ني با ديريفابل اون ان بوين دابسيس x0 ولا او بوين دابسيس a يعني في واحد لابسيس اوكي اذا شنو كنمشيو كنحسبوا لو نومبر ديريفي اوكي اذا كان هذا لو نومبر ديريفي هذا لا ليميت لو نومبر ديريفي سي اون ليميت هاد لا ليميت هادي الا كانت فيني الوغ اف اي ديريفابل او بوين دابسيس ا الا كانت ني با فيني الوغ اف ني با ديريفابل او بوين دابسيس ا اوكي اذا دابا نديرو اكزومبل ونشوفو نطبقو هاد لا ديفينيسيون اذا نتوما اشاك فوا ديرو بوز خذوا دي بروبريتير خذوا دي نوت اوكي إذا par exemple ناخذ la fonction f إذا f de x égale لا exemple إذا f de x ناخذ مثلا 3x au carré moins x plus 1 إذا étudier la dérivabilité de la fonction f au point d'abscisse a égale 2. أنا كنبغي ما نبغيش نقول en 2 en a égale 2 كنبغي نقول au point d'abscisse a égale 2 إذا هي لا بلي لوجيك هاد الجملة هادي يعني في واحد لو بوين شاك بوين عنده ابسيس اي اوردوني عنده افصول و اورتور يعني au point الافصول ديالو d'abscisse a égale 2 اوكي اذا هنا قال لي شنو عطاني لا فونكسيون اف étudier la dérivabilité يعني ادرس قابليه الاشتقاق étudier la dérivabilité de la fonction f au point d'abscisse a égale 2 يعني واش elle est dérivable ou n'est pas dérivable يعني هي هذه لا ديريفابيليتي واش هي قابله للاشتقاق ام غير قابله للاشتقاق واش elle est dérivable ou n'est pas dérivable au point d'abscisse a égale 2 اذا شنو غادي نحسبوا هذيك لا ليميت هذاك لو نومبر ديريفي هذاك العدد المشتق اللي سميناه قبيله اذا نمشيو نحسبوا لا ليميت ديال اف دو اكس القاعده اف دو اكس ناقص اف دو 2 هنا كتساوي شحال 2 اف دو 2 sur x moins 2 quand x tend vers 2 قاعده مثلا نقول لك étudier la dérivabilité de la fonction f au point d'abscisse 3 la limite quand x tend vers 3 de f de x moins f de 3 sur x moins 3 على حسب العدد اللي عندي تما اوكي اذا égal quoi cette limite égal la limite égal هذه كتساوي هذه égal la limite de i quand x tend vers 2 de quoi f de x شنو هي f de x f de x هي c'est 3x au carré moins x plus 1 moins f de 2 on remplace x par 2 pour calculer f de 2 on remplace x par 2 d'un moins
parenthèse, on remplace f de 2, c'est 3 fois 2 à la puissance 2 moins 2 plus 1. C'est 3 fois 2 à la puissance 2 moins 2 plus 1 sur x moins 2. Voilà, on remplace f de x, on calcule f de 2, la limite toujours, quand x égale 2, quand x égale 2. Voilà, et bien égale la limite quand x égale 2, la limite quand x tend vers 2, 3x au carré, moins x plus 1, moins, on calcule ça. Il y a 2 à la puissance 2, c'est 4, fois 3, c'est 12, moins 2, plus 1, sur x moins 2, égale à quoi? Égale la limite, quand x tend vers 2, de quoi? De 3x au carré, moins x plus 1, 12 moins 2 c'est 10, 10 plus 1 c'est 11, et bien moins 11 sur x moins 2, égale la limite quand x tend vers 2, cette étape pour calculer 1 moins 11, et bien de 3x au carré, moins x, 1 moins 11 c'est moins 10, sur x moins 2, égale à quoi? Ici, on remplace الدرس ديال لي ليميت اللي كنا شفنا اذا حصلت على لا ليميت ديالتي من بعد ما رومبلاسيت اف دو اكس اف دو 2 ودرت ان بسي كالكول وصلت لهاد لا ليميت اذا ايغال لا ليميت دو سا حنا الدرس ديال لي ليميت دابا اذا اون رومبلاس اكس بار 2 اذا شنو تعطيني ما نكتبش لا ليميت ملي كنرومبلاسي ما كنكتبوش لا ليميت ايغال 3 فوا 2 au carré moins 2 moins 10 sur 2 moins 2 égale à quoi? On remplace x par 2. X par 2. Donc 2 à la puissance 2 c'est 4. 4 fois 3 c'est 12. 12 moins 2 moins 10. Sur 2 moins 2 c'est 0. Qui est égal 12 moins 2 c'est 10. 10 moins 10 c'est 0. Il y a 0 sur 0. Alors c'est une forme indéterminée. يعني كيفاش غادي نتجاوزوا هاد لا فورم انديتيرميني كيف ما قلنا الدرس ديال الليميت شنو كنديروا بحال هكا خاصني شونجي في لا فورم اذا شنو غادي نمشي ندير القسمه الاقليديه بويسكو رومبلاسيت 2 في الفوقاني وعطاتني 0 اذا هذا البولينوم الفوقاني 3x او كاري موان x موان 10 راه قابل للقسم على x موان 2 حيت رومبلاسيت فيه 2 وعطاتني 0 الفوق اذا ممكن يتقسم على x موان 2 نرجع للسطر ندير 3x au carré moins x moins 10 ممكن يتقسم على x moins 2 إذا 3x au carré sur x c'est 3x 3x fois x c'est 3x au carré alors moins 3x au carré كنديرو العكس ديالها 3x moins 2 c'est moins 6x ندير العكس ديالها c'est plus 6x نجمع 3x au carré moins 3x au carré شاف moins x plus 6x c'est 5x, moins 10, plus l'opération, 5x sur x c'est plus 5, 5x, 5 fois x c'est 5x, l'axe là c'est moins 5x, 5 fois moins 2 c'est moins 10, alors plus 10. On fait la somme, moins 10 plus 10, alors c'est 0. Alors je vais faire 3x au carré moins x moins 10. كتساوي x moins 2 مضروبة في 3x plus 5 إذا نعاودو من هاد لا ليميت ألوغ نبداو من هادي نعاودو من آخر حاجة ألوغ لا ليميت quand x tend vers 2 de 3x au carré moins x moins 10 sur x moins 2 égale à quoi? Égale la limite quand x tend vers 2 de شنو كتساوي الفوقانية؟ قلنا c'est x moins 2 fois h. Donc x moins 2 fois 3x plus 5 sur, c'est-à-dire qu'il frappe maintenant fait ouais, x moins 2. X moins 2 مع x moins 2 تختزل إذا كنبقى لنا la limite quand x tend vers 2 de 3x plus 5. On remplace cette fois, on va remplacer x par 2. Donc 3 fois 2
plus 5. 3 fois 2 c'est 6. 6 plus 5 c'est 11. Voilà, إذا هي عطاتني عدد هاد لا ليميت حسبتها في الأول عطاتني فورم انديتيرميني زدت حسبتها بهاد لو شونجمون هذا اللي درنا حصلنا على 5 حصلنا على 11. إذا هاد 11 راه هو شنو؟ هو اللي نوطينا هو شنو؟ في لا نوطاسيون اللي درنا في الأول باش مسحت لا نوطاسيون ديال التعريف. لا نوطاسيون هي اف بريم هاد 11 هادي راه هي اف بريم دو كوا؟ هذا هو العدد المشتق. اف بريم دو كوا؟ اف بريم دو 2 فين حسبنا لا ليميت سي اف بريم دو 2. إذا شحال خرجت لنا هاد لا ليميت؟ شحال خرج لنا هاد لو نومبر ديريفي؟ خرجت 11. الوغ واش اف إلي ديريفابل؟ وي إلي ديريفابل. كون خرجت لنا بلوس لانفيني هاد لا ليميت ولا مون لانفيني ديك الساعة نقولو ني با ديريفابل. هنا شنو غادي نقولو؟ انسي اف est dérivable au point d'abscisse A égale à 2. Ok. إذا لقينا هنا الدالة مالا قابلة للاشتقاق قابلة et dérivable au point d'abscisse 2. إذا هذه الفكرة هو أنك شنو كتمشي كتحسب واحد لا ليميت باش تلقى واش الدالة اف ديريفابل ولا ماشي ديريفابل. ملي كتمشي كتحسب واحد لا ليميت هي هاد لا ليميت خاصني نكون كنعقل عليها. نعقل ليميت دو اف دو اكس موان اف دو ا سور اكس موان ا كون اكس تونفير ا. ا بالنسبة لينا هنا هو شكون هو 2. اوكي هذيك بصفة عامة ا، ولكن هنا عندنا اكزومبل عندنا ا ايغال ا 2. إذا اشاك فوا ديرو بوز باش تاخذوا ليكزومبل. ناخذ un autre exemple. Considère ناخذ un autre exemple. Calculer يعني à chaque fois كيطرح عليك السؤال بطريقه سواء يقول لك étudier la dérivabilité de la fonction f au point d'abscisse a. يعني انت غادي تمشي تشوف واش elle est dérivable ولا ماشي dérivable. اذا شنو خاصك تمشي تحسب؟ خاصك تمشي تحسب هذاك لو نومبر ديريفي هذيك لا ليميت اللي هي شنو هي لو نومبر ديريفي. تحسب هذيك لا ليميت هذيك لا ليميت الا كانت فيني alors elle est dérivable. الا كانت نون فيني انفيني خرجت بليس انفيني ولا انفيني alors شنو كنقولوا بانها n'est pas dérivable. سواء يقول لك étudier la dérivabilité بهذه الطريقه كيطرح السؤال، سواء يقول لك calculer يعني calculer le nombre dérivé de la fonction f définie par f de x égale x à la puissance 3 plus x en a égale 1. Une autre façon de poser la question. Calculer le nombre dérivé. Je connais le nombre dérivé. Le nombre dérivé est une fonction. Où est la limite? Calculer le nombre dérivé de la fonction f définie par f de x, la fonction f définie par ça. En quoi? En a égale à 1. إذا شنو هو le nombre dérivé? Le nombre dérivé هو la limite de f de x moins f de a. شحال هو a تما عندنا؟ هو 1 f de 1 sur x moins 1 quand x tend vers 1 égal. On remplace يعني نمشيو نحسبوا هاد لا ليميت. هاد لا ليميت راه هي شنو هاد لا ليميت كامله؟ هي شنو؟ راه هي لو nombre dérivé de f en a égale à 1. Le nombre dérivé de f en a égale à quoi? À 1. فين كنحسبوا لا ليميت؟ فين كنحسبوها؟ quand x tend vers quoi? Quand x tend vers quoi? فين كنحسبوا لا ليميت؟ راه هي le nombre dérivé en ce point. فهذاك لو بوين. مثلا قال لي le nombre dérivé de f en a égale 5. ندير la limite quand x tend vers 5 de f de x moins f de 5 sur x moins 5. إذا خاصني غير نحفظ. إذا نحسب هاد لا ليميت. نحسب هاد لو نومبر ديريفي.
cette limite, alors le nombre dérivé de la fonction f au point d'abscisse A. Il a quand fini, le nombre, la limite est quand fini, je ne peux pas dire que la fonction f elle est dérivable au point d'abscisse 1. Il a rejeté plus l'infini ou le moins l'infini, l'exception n'est pas dérivable au point d'abscisse 1. Ok? Il a égal la limite quand x tend vers 1, f de x, f de x, ça va être des casques. F de x c'est x absence 3 plus x moins quoi? F de 1. F de 1, je vais enlever 1 f. Voilà. 1 absence 3 plus 1 sur x moins 1 sur x moins 1 égale la limite quand x tend vers 1. Ça veut dire 1 absence 3 c'est 1 plus 1 c'est 2. Comme ça veut dire x absence 3 plus x 1 plus 1 c'est 2 alors moins 2 sur x moins 1 sur x moins 1 ندير التعويض اذا ايغال صافي انا عوضت كتبت لا ديفينيسيون ومشيت تعوضت وصلت لا ليميت اذا شنو ندير التعويض اذا ما نكتبش لا ليميت هذه المره ندير التعويض اذا نعوض x ب 1 اذا سي 1 ابسنس 3 plus 1 moins 2 sur 1 moins 1 1 absence 3 c'est 1 1 plus 1 c'est 2 2 moins 2 c'est 0 1 moins 1 c'est 0 إذا عطاتني forme indéterminée. إذا باش نتجاوز هاد لا forme indéterminée كذلك خاصني نشونجي في هذه اللي عوضت فيها. شونجي فيها. بيسكو عندي بولينوم فوق وعندي بولينوم تحت باين غادي ندير التعميل. خاصني نعمل. تحتاني ما عندي ما نعمل فيه. الفوقاني هو اللي خاصني نعملو. x absence 3 plus x moins 2 هاد لو نيميراتور مشيت تعوض فيه x ب 1 شنو عطاني؟ عطاني 0. إذا هاد الفوقاني ممكن يتقسم على x moins 1 x ناقص 1. Ok, je vais le remplacement immediat. Il y a x absence 3 plus x moins 2 sur x moins 1. Il y a x absence 3 sur x, c'est x absence 2. X absence 2 fois x, c'est x absence 3. L'axe de là, c'est moins x absence 3. X absence 2 moins 1, c'est moins x au carré, c'est plus x au carré. Dis-moi qu'un de l'axe. Déjà, Adam Shah. Quand tu as x au carré, plus x, moins 2. L'opération, une autre fois, il y a x au carré sur x, c'est plus x. X fois x, c'est x au carré, l'axe direct, c'est moins x au carré. X moins 1, c'est moins x, l'axe direct, c'est plus x. Et bien, x plus x, c'est 2x, moins 2. Voilà, 2x sur x, c'est plus 2. 2 fois x, c'est 2x, et bien moins 2x. 2 moins 1, c'est moins 2, l'axe direct, c'est plus 2. On fait la somme, c'est 0. Alors ça, x absence 3 plus x moins 2 égale à x moins 1 fois ça. Alors, comme nous, cette limite, nous maintenant limite quand x tend vers 1 de x absence 3 plus x moins 2 sur x moins 1 égale. On remplace cette فوقاني باش نرمبلاسي هذا في هذا حيت هذه كتساوي هذا في هذا. إذا égale limite quand x tend vers 1, x moins 1 fois x au carré plus x plus 2. هذا sur x moins 1. x moins 1 égale x moins 1 à x moins 1 chat. On a limite quand x tend vers 1 de ça, de x au carré plus x plus 2 égale, on remplace x par 1. Voilà, on a 1 absence 2 plus 1 plus 2. 1 absence 2 plus 1 plus 2, c'est 4. Voilà. 4. Alors elle est finie. Et donc le nombre dérivé, elle est finie, elle existe. Alors wesh f, elle est dérivable? Oui, elle est dérivable. وهذا شنو النوطاسيون اللي كنديروها هي f prime de quoi يلا f prime de quoi f prime ديال هذاك اللي كنحسبوا فيه لا ليميت f prime de 1 f prime de il y a le nombre dérivé de la fonction f défini par ça en a égale à 1 c'est quoi
c'est 4. f' de 1 c'est 4. يعني هذاك لا ليميت ملي حسبتها شحال خرجت لي كوم ريزولتا؟ خرجت لي 4. Elle est finie. ممكن نقول بان la fonction f ici elle est dérivable au point d'abscisse 1. يعني au point a égale à 1. اوكي. اذا هكا تعرفنا على لو نومبر ديريفي والاهميه ديال هذا لو نومبر ديريفي. الا كان هذا لو نومبر ديريفي بعد لا ديفينيسيون ديالتو هي لا ديفينيسيون ديالتو هي لا ليميت دو f de x moins f de a sur x moins a quand x tend vers a. اذا هذا سي لو نومبر ديريفي دو لا فونكسيون f au point d'abscisse a ولا au point a. الا كانت هاد لا ليميت هاد لو نومبر ديريفي الا كان فيني كتساوي شي حاجه فيني alors on dit que f elle est dérivable au point d'abscisse a. الا كان هاد لو نومبر ديريفي n'est pas fini يعني كيساوي plus l'infini ولا moins l'infini alors cette fonction n'est pas dérivable au point d'abscisse a. يعني هاد لا فونكسيون سوا قابله للاشتقاق او غير قابله للاشتقاق. الا كانت هذيك لا ليميت هذاك لو نومبر ديريفي فيني عدد كيساوي عدد هذيك لا ليميت كتساوي عدد بحال هاد الحالات alors on dit que f est dérivable يعني الداله f قابله للاشتقاق. ولا خرجت لنا هذيك لا ليميت بلس لانفيني ولا مون لانفيني اذا الداله غير قابله للاشتقاق في لو بوين a. يعني f n'est pas dérivable au point d'abscisse a. اوكي. اذا نكملوا في لا فيديو الثاني.